فنوير تي في بمكتال تركوب زخبركم تعزتنا كم تمسي ساعة شعات تاخلون لو محمس عصوتو شوعة السنة استدالو زينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بغبر زعد من صغم تصنحن ميكايل حرقو فلما قم بكنت وتاتو افلم لومي بستقبر مرمراتا 86 زيقاتات بكورونا فيروس ملكافون كرقاقزن كلو 216 نما تفانيهم ستا غرابن مدكاي مريتن موغادو كومسورت لمعتاو نتفتات كحيل مصر حرشا تصويرو ابي زوبا ماكن سدراسوات لعل 1.4 بليون نافاده بس تخفيلو اسبانيا دوب كوريان كل مرياو زمدنا كدن فعاته سماميان محدار كتما موسكو سرحتنياتات كتابة صار كورونا فيروس كي وصلوا زجدد ممرحي اوتو ابي كولومبيا بوتاجرو معسكر بستخدم مقعدي 36 قصيلة زرزر زينا فيلم حبريتو كاميسدنا لو معسوتو شوعة السنة بموشبي ماكلات زوباتات ماكل دوبوب سيميناوي كيح بحرن غاش باركام بستقبرنا لابراتوري مرمراتات 86 زيقاتات بكورونا فيروس ملكافوم ترقاقيتو لهم كابزيوم 53 اب اسمرا زوبا ماكل 28 اب زوبا دوبوب مالت 11 من دفرة شوعتا وعد غيح شدشتا اب طورنا سلستا اب دقم حره حدا اب صنعفه سلستا اب زوبا سيميناو كيح بحري مالت كلتا اب جيندع حدا اب نافا كمون كلتا اب جولج زوبا غاش باركاتو شبم صنحيهم إذا كم زين كلوتو فيروس ترخيبهم اب هوسبيتالات عقيبهم كنكن كجبروا لهم زصنحو 8 كلتن اب زوبا ماكل 34 دما زوبا دوبو بتقلالا 216 زيغاتات حاويهم كفانون كلو ودي 76 عامت كمو دما ودي 74 عامت كلتيوم كاب زوبا عن سبب بموت تفلمالو بز مسرت قلالا قطر بكورونا فيروس تلفو زيغاتات كساب لومي 5294 بتعيلو 4654 كابزيوم حاويهم زتفانو عصوتو شعته بموز تفليو 521 دما جنا اب هوسبيتالات عقيبهم زركوبيوم ميسر تعنا عصوتو شوعة سنة كلتشحن 21 نابي كالزينا مسنسقرم مصر حرشا بقاطام عصوتو شوعة سنة علماو معالتي ممكات مدرة بدانتن درقنا وزوطو ملغتي سكفتا برستا قرابن متكاي مريتن موقات كومزو سرطو لمعتاو نتفتات كحيل تصويع لهم ملو تحسو بملكع تصبطاب تداليلو بيتروس منقس እቲ ሚኒስትሪ ኣመለኽቱ ሃገርና ኤርትራ ብጂኦግራፊያዊ ኣቀማምጣ ካብተን ውሑድን ዘይስሩዕን ዝናብ ዝረኽባ ሃገራት ምዃና ሰፊሕ መሬታ ኣኽራንን ስንጭሮታትን ስለ ዝበዝሖ ንፍግረ መሬት ዝተቐላለ ምዃኑ ሸፈና ኣግራብ እውን ብሰብ ዝሰርሖን ባህርያውን ኩነታት ኣዝዩ ከም ዝነከየ ብምጥቃስ ነዚ ንምምካት መንግስቲ ኤርትራ ካብ ጽባሕ ናጽነት ምዕቃብ ሓመድን ማይን ዝማእከሉ ሰፊሕ ናይ ምግራብ ምዝላይን ምስራሕ ከዘንቲ ማያትን ንጥፈታት ከሰላስል ምጽንሖ ገሊጹ بز مسرت أستاد كل 257 شح هكتار جبو ناي معقب حمدن ماي نتفتات كايدلون كله لعلي 4.5 مليون كوبومتر كترتات سلسته سرحه كمون 785 راهيتاتن ديغاتاتن سلسته هانصه لمعتات كلتي بحمشت عصفي كم زعبيز تقست ملختي عبد كلتاشن شدشتن بستبقسه حيال صعري نحملاي وفري زبل مدب زاقيت 45 مليون فلسطات أقراب بمتكالوم كمون حزاتات ببزحن بصفحاتن بموساخم مبقلاين أقرابن انساتات زقدا من نخصصنو دراخ تراكم تتصاوتا نتصيرون بزي كازي برسات أقراب نمنكاي اب ملا هاجر لعلي 270 شح اوتونا دحانت كم تزرق حفليتون انتخونا قنا تسكفتا قنا سلازيتا انتتا نتي كايز تنحان ناي لمعات وفرتات زيادة نمحيالو في الريامنتن نافراينتن مريت نموحاس كوم زسرتو لمعات او نتفتات محيال مسرح كزنت ميات قصال نوت موحاسن نستسرحو كنكن مقبارن عمارات ساعات بمبزاح برسات أقراب منكاي عفلتو حبرتسب اب عقاب اكبابي معزاز نتفتات مقراب كوم زسرتو مقبارو كومون ممسرات حزاتات مدنفع كابتوم عتوبا دهبو زدليوم نتفتات مخانم منستر حرشا اسميرلون መንግስቲ ኤርትራ ስሩዕ ደበስ ንስድራ ስዋት ክኽፍል ካብ ዝጅምር ኣብ ዝሓለፈ 16 ዓመታት ልዕሊ 5 ቢልዮን ኣፋ ከፊሉ ኣሎ 1.4 ቢልዮን ካብዚ ኣብ ዞባ ማእከል ዝተኸፍለ እዩ ብዛዕባ እዚ ወኪል ኤሪና ናዝሬት በይኑ ዘዳለቶ ፀብጻብ ገረ መስቀል ገረስጌር
ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ማእከል ካብ 2004 ክሳብ 2010 ልዕሊ 1 ቢልዮን 430 ሚልዮን ናቕፋ ደበስ ንስድራ ስውኣት ከም ዝኸፈለ ሓቢሩ 1 ቢልዮን 433 ሚልዮን 815,632 እዚ ወፃኢ ተገይሩ ማለት እዩ እዚ 16 ዓመት እዚ ሕጂ ትስሩዕ ደበስ ዝበሃል ደገፍኒ ስድራ ቤት ስውኣት ዝበሃል ኣብ ዝብለክ ዘለኹ ዓመታት 677 ስድራ ቤታት ን678 ተደበስቲ ወይ ስድራ ቤት ስውኣት ሓገዝ ገይሮም ማለት እዮም ዘበርከቱ 677 ክኾኑ ከለዉ እቶም ሓገዝ ተገብረሎም ከዓ 678 ኣብዚ ክንደይ ወፃኢ ኮይኑ 6 ሚልዮን 293,052 ናቕፋ ማለት እዩ ኣብቲ ጨንፈር ሓላፊ ኣሃዱ ማሕበራዊ ድሕነት ኣቶ ቴድሮስ ፍስሓየ ምስ ኤሪና ብዝገበረ ቃለ ምሕተት ስድራ ስውኣት ብዘይካቲ ብመንግስቲ ብስሩዕ ዝወሃቦም ደበስ ኣብ ውሽጥን ወፃእን ዝነብሩ ኤርትራውያን ብዝወሰድዎ ተበግሶ ኣስታት 2 ሚልዮን ናቕፋ ንኣዝዮም ጽጉማት ስድራ ቤታት ከም ዝተመቓርሐ ገሊጹ ኣብ ወፃእ ዘለው ዜጋታት ሁኑ ኣብ ውሽጢ ዘለው ዜጋታት ቀሊል ኣበርክቶ ኣይኮነን ዝገብሩ ዘለው ምክንያቱ ከምቲ ዓንተወይ ዝበልናዮ ርዝነት ናይ መስዋእቲ ክብደት ናይ መስዋእቲ ተረዲኦም ነብሲ ወከፍ ስድራ ቤት ብሰንኪ ናይ መስዋእቲ ስድራ ቤታት ዝኽትምናታት ከይጋጥመን ካልእ ንኸይጋጥመን ቀጻሊ ደገፋት ይገብሩ ማለት እዩ እዚ ደገፋት እዚ ከዓኒ ብክልተ መገዲና ንሪኦ ሓደ ደገፍ እተን ክሰርሓ ዘይክእላ ስድራ ቤታት ኣብ ዓመት 2 ግዜ እናሃብካ ነቲ እዋናዊ ሽግረን ንኽፈትሓ ምክንያቱ እቶም ኣብ ደገ ዘለው ከም ኩሉ ክስታት ስድራታት ኣለዎም ቤተሰብ ኣለዎም ልክዕ ነዚኦም ከዓ ከምኡ ሪኦም ከዓኒ እቲ ክረኽብዎን ዝግብኦም እናተወሃሃዱ ምስ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ምስ ኢንሹራንስን ብልክዕ ናብዞም ስድራ ቤታት እዚኦም ከብሉ እዚ ብጣዕሚ ቀሊል ኣይኮነን እቲ ጨንፈር ኣንስቲ ስውኣትን ደቂ ስውኣትን ርእሶም ዝኽእልሉ ባይታ ንምፍጣር ብዘካይዶ ፃዕሪ እውን ሙያዊ ስልጠናታት ከም ዝውድብ ህዝቢ በብእዋኑ ብከም ተወዲቡ ኣብ ሕርሻን ካልእ ንጥፈታትን ከም ዝተሓጋገዞም እውን ኣብሪሁ ምስ ሕርሻ ዝተኣሳሰር ጉዳያት ኣሎ ምስ ዓፂድ ዝተኣሳሰር ኣሎ ምስ ናይ እኽሊ ምእታው ኣሎ ኣብዚ ነተን ስድራ ቤታት በቲ ኮሚኒቲ ተወዲቦም ይሰርሑለን ምፅጋን ገዛ ብፍላይ ኣብ ግዜ ክራማት ወይ ገለ ክመፅእ ከሎ ቀዳምነት ነዚ እናሃቡ እዮም ዝኸዱ ኣብ ዝኾነ ይኹን ነገር ስታት እዚ ሕጂ መን እዩ ዝገብሮ እቲ ኮሚኒቲ እዩ ኣብዚ ክንርስዕ ዘይግባአና ጉዳያት ግን ብዙሕ እናተሰርሑ ክዕቆኑ ዘይክእሉ መብዛሕትኡ ሕብረተሰብና ነዚ ክገብር ከለኻ ብዙሕ ክንገረሉ ብዙሕ ክብለሉ ይደልኒ ኣብ 2019 ማሕበር ትምህርቲ ምዝዋር ማኪና ዞባ ማእከል ንጽጉማት ደቂ ስውኣት ናይ ምምራሕ ማኪና ትምህርቲ ክህብ ከም ዝጀመረ ዝጠቐሰ ኣቶ ቴድሮስ ነፍሲ ወከፍ ዜጋ ሕድሪ ሰማዕታቱን ንምፍጻም ንስድራ ስውኣት ዝገብሮ ኣበርክቶ ክዕዝዝ ፀዊዑ ትምህርቲ ምዝዋር መኪና ኣብ ክንዲ ብጥረ ገንዘብ ዲ ብገለ ደደጊፍካ ድኽእል ነቶም ደቂ ስውኣት ሞያ ክሕዝሉ ዝኽእሉ መገዲ ብልክዕ ከዓ እቲ እምነት ናይቲ ሚኒስትሪ ናይቲ መንግስቲ ኩሉ ግዜ መትከሊ እግሪ ሂብካ ወይ ሓደ ሞያ ሂብካ ንነዊሕ ብለይ ጽግዕተኛ ክኸድሉ ዝኽእል መገዲ ከም ስትራቴጂ ወይ ከም መትከላት ሒዝዎ ዝኽእል ብኡ መጠን ከዓኒ ክሳብ 160 ሰባት ዝኾኑ ምቶም ቤት ትምህርትታት ናይ መኪና ዘለው ተመቃቂሎም የካይድ ነይሮም ምናልባሽ ኣብቲ ውፅኢትን ፅሉእን ዝበሃል እዚ ናይ ኮሮና ስለ ዘጋጥም ኣቢሉ ከመ ተሓሳስባን ከመ ኣመለኻኽታን ግን ነብሲ ወከፍ ትካላት ብከምዚ ዓይነታት እንተደኣ ኸይድካ ደቂ ስውኣት ይኹኑ ምስ ከምዚ ዓይነት ፀገማት ዘለዎም ናይ ብሓቂ ሞያ ኣትሒዞም ንለውጢ ክሕግዝ ይኽእል እቲ ጉዳይ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ተምሃሮ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ሓላይ ካብ 2011 ተምሃሮ ቤት ትምህርቲ ኢሳቅ ተወልደ መድህን ድማ ካብ 2015 ጀሚሮም ገንዘብ ብምውፃእ ንስድራ ስውኣት ክሕግዙ ብዝወሰንዎ ሎሚ ዓመት ተምሃሮ ቤት ትምህርቲ ኢሳቅ ተወልደ መድህን ንኣርባዕተ ስድራ ስውኣት ንነፍሲ ወከፈን 6,000 ኣፋ ከም ዝሃቡ ዝበፅሓና ሓበሬታ ኣፍሊጡ ኣባላት ማሕበር ወነንቲ ታክሲ ዞባ ማእከል ምስ ሃገራዊ ባንክ ደምን ሃገራዊ ማሕበር ወለንታውን ለገሱ ደምን ብምትሕባር ብምኽንያት 20 ሰነ መዓር ሰማዕታት ኤርትራ ሎሚ 17 ሰነ ደም ለጊሶም
በቲ ካብ ሜዳ ባሕቲ መስከረም ክሳብ ሃገራዊ ባንክ ደም ብዝተኻየደ ናይ ታክሲ ሰልፊ ዝተሰነየ መደብ ኣስታት 9 ከርፂ ደም ተለጊሱ ኣባላት ፈጻሚት ሽማግለ ማሕበር ኔሪና ብዝሃቦ ሓበሬታ ቅድሚ ሕጂ ብምኽንያት 20 ሰነ ናይ ምግራብ ንጥፈታት የካይዱ ከም ዝነበሩ ሎም ዓመት ግን ካብኡ ፍልይ ብዝበለ ደም ብምልጋስ ክዝክርዋ ከም ዝወሰኑ ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰራሕተኛታት መምሕዳር ንዞባ ዕዳጋ ሐሙስ ብ16 ሰነ ዘካየድዎ ተመሳሳሊ ንጥፈት 30 ከርፂ ደም ለጊሶም ማሕበር ወነንቲ ታክሲ ዞባ ማእከል ካብ 2015 ዓመታዊ ሓላፍነት ምንባይ 30 ስድራ ስዋት እናወሰደ ዛጊድ ኣስታት 360,000 ናቕፋ ከም ዘበርከተ ይፍለጥ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዞባ ማእከል ብምኽንያት 20 ሰነ መዓር ሰማዕታት ኤርትራ ዝተዳለወ ስነ-ጥበባዊ መሰናዶ ብ16 ሰነ ቀሪቡ ኣብቲ ንትርጉምን ርዝነትን መስዋእቲ ዘንጸባረቕ ትሕዝቶ ዘቐረበሉ መደብ ዝናር ጥበባት ሓላፊ ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ማእከላት እንድሪያስ ኣስመሮም ኣብ ዘስምዖ ቃል ንጀጋኑ ሰማዕታትና ዝግበር ዝኽሪ ካብቲ ስለና ዝኸፈልዎ ረዚን ዋጋ ህይወት ዝነቅል ምዃኑ ብምጥቃስ እቲ መደብ እንሕበነሉ ታሪኽና ኣብ ምዕቃብን ኣብ ምትሕላፍን ኣበርክቶ ከም ዝህልዎ ገሊፆም እቲ ብገዳይምን መንስያትን ስነ-ጥበባውያን ዘቐረበ ትሕዝቶ ዜማታት ግጥምታት ሙዚቃዊ ድራማታትን ቅብኣን ዘጠቓለለ እዩ ነይሩ ኣብቲ ኣጋጣሚ ዕድመን ዝተገብረሎም ስድራ ስዋኣት ህያብ ተበርኪቱ እዩ እቶም ስድራ ስዋኣት ኣብ ዘስምዕዎ ቃል ብትንፋስ ሰማዕታት እተንበልብል ሰንደቕ ኤርትራ ሓበንን ክብረትን ወለዶታት ስለ ዝኾነት መንስያት ነዚ ታሪክ እዚ ብግቡእ ክወርስዎ ዝግበር ፃዕሪ ክሕይል ኣተሓሳሲቦም ኣብኑ ዞባ እምነ ሓይሊ ነበርቲ ምምሕዳራት ከባቢ ጣፋ ንፋስን ክዶ ዝብእን ገንዘቦምን ግልቦቶምን ኣዋሂዶም ዝወሰዶ ተበግሶ ኣብ ቤት ትምህርቲ መባእታን ማእከላይን ደረጃ ጣፋ ንፋስ ዝነበረ ጽበት መምሃር ክፍልታት ተፈቲሖም በቲ ተበግሶ ባስታት 780,000 ናቕፋ ዝተሃንጸ 4 ዓበይቲ ክፍልታት ዘለዎ ብሎክ ብ13 ሰነ ከም ተመረቐ ወኪል ሪና ሓቢሮም እቲ 4 ክፍልታት ንጸንሐ ጽበት ብምፍዋስ ጸገም ናይቶም ልዕሊ 7 ኪሎሜትር እናተጓዓዙ ክመሃሩ ዝጸንሑ ቆልዑ ዝፈትሕ ስለ ዝኾነ ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ወታው ተራ ከም ዘለዎ ኣብቲ ኣጋጣሚ ተገሊጾም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ደቡብ መምህር ህብትዝጊ ኪዳነ ኣብ ዘስምዑ ቃል ተቐማጦቲ ከባቢን ዝወስድዎ ተበግሶ ብምጓስ ሕፅረታት ቤት ትምህርቲ ንምምላእ እቲ ጨንፈር ዝካሎ ከም ዝገብር ኣረጋጊጾም ካብ መንደፈራን ሸነኽ ደቡብ 28 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ቤት ትምህርቲ መባእታን ማእከላይን ደረጃ ጣፋ ንፋስ ንተቐማጦ መምሕዳራት ከባቢ ጣፋ ንፋስ ክዶ ዝብእን ምድፋእ ዋልታን ተገልግል ኮይና ሎም ዓመት 750 ተምሃሮ ኣለዋ ክቡራት ተዓዘብቲ ድሕሪ ዝሓፀረ መሰጋገሪ ናግራዊ ዜናታት ሒዘኩም ለሰኩም ንምክታልኩም ክትቅፅሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ኤርቲቪኦም ትከታተሉ ዘለኹም ክቡራት ተዓዘብቲ ስለምክታልኩም ኣዚናና ነመስግን ዜናታት ይቕፅል ዜና ወፃኢ ስጳኛ ደቡብ ኮርያን ኩሉ መድያው ዝምድነን ከደንፈዓ ተሰማምዐን እቲ ስማዕ ኣብ ስጳኛ ናይ ስራሕ ምብፃሕ ክፍፅም ዝቐነየ ፕረዚደንት ደቡብ ኮርያ ሙን ጃይኢን ትማል 16 ሰነ ምስ ቀዳማይ ሚኒስተር ፔድሮ ሳንቸዝን ካልኦት ሰመዚ ስጳኛን ኣብ ዘካየዶ ርክብ ተበፂሑ መሰረት ይስምዕ ክልተን ሃገራት ኣብ ምምዕባል ቁጠባ ብሓፈሻ ትሕተ ቅርፂ ቱሪዝም ጻዕትን ሕርሻን ድማ ብፍላይ ክትሓጋገዛን እቲ ስምዕ 70 ዓመቱ ኣውፂሩ ዘሎ ዲፕሎማስያዊ ዝምድነን ንምምዕባል ተርኡ ልዑል ምዃኖም መራሕቲ ናይተን ሃገራት ዝጠቕሱ ምምሕዳር ርእሰ ከተማ ሞስኮ ኣብታ ከተማ ዝርከቡ ናይ ውልቂ ይኹን ናይ መንግስቲ ስራሕተኛታት ክታበት ፀረ ኮሮና ቫይረስ ክወስዱ ዘገድድ መምርሒ ኣውፅዩ ብመሰረቲ መምርሒ መምሃራን ስራሕተኛታት ባንክታትን ካልኦትን ዝርከብዎም ልዕሊ 2 ሚልዮን ሰባት ግዴታዊ ክታበት ክወስዱ ምዃኖም ተፈሊጦም እቲ ስጉምቲ ኣብታ ከተማ የቕሬቶም እቲ ስጉምቲ ኣብ ከተማ ሞስኮ ዝላባዕ ዘሎ ለበዳ ኮሮና ቫይረስ ንምግታ እወታው ተራ ከም ዘለዎ ምምሕዳርታ ከተማ ሓቢሮም
روسيا طلال متن ملكفتي كورونا أستات 4.6 مليون متن مدما أستات 228 شعب بتصحي كم زلو زتقصو تصابات زبزحو كاباتهم نبرتي رئيسة كتما موسكو مخانهم يردوم أبي كولومبيا بوتادرو معسكر بستخايرة ناي بومبا متقعتي 36 سبات كم زغسلو مع كنا زينا نسمز تصتاناي تهاجر بمتقاس أقالحن حلافنت نايت متقعتي زوسدا أكالكوا زاجيد انتزيله منجسي كولومبيا جنا بعطقات ELN ويون فارك زتهندسة كون كم زغل أميتلهم منجسي كولومبيا تمتقعتي بمن كم تخايرة نصور حبرتا نزهابه والكسب $235,000 جنعو قريبو كم زولا أفليتهم أو كتشن عصرتو شديشن عدكو زورده جنكا بوحور قصري ينكساس كم زولو زقلت فارك نتيب منجسي كولومبيا زغربه كسي نتيق ولهم أسات 3,000 عبالات عدو قجل فارك جنعتكم كم زيوردون أنصار منجسي زغنع منكساسات هيكايدو كم زولون يوم سمزي كولومبيا كحبرو تصنيحهم زيمس فنزويلا بزداو كبابي استخايدة متقعتي دحر كرتشن عصوتو چعتن ابتا هاجر كاب استخايدة تمساسال فصامتات زعبي سباوي كسرا زورده مخانو صصابات مش مكلخال كولومبيا أرديوم أبي طفراوي مرمر صبو غسغاس تمزغب زلا تشاينا لو مع 17 سنه 3 طفرتنياتا زحزت منكركور وንጭፋም ቶም طفرتنياتا تاب هنصت نايتي تشاينا ب2022 كزازمو تليما تدكونو زلا ناي غزار سا طفراو مدبر كم زوافرو تحبيروم ቶም طفرتنياتا نسرستا ور حبتي مدبر كم زصونحون تغليصوم أب زعرف ورح ميازيا تفرتنياتا زغمطلو كفاله نايتي مدبر أب هو زدكونت تشاينا أب هنصوتو تمزغبو زلا غسغاس ساطرياتون زلا بقعتن عقمن زنصوارق مخانيوم كيلاتا تعودي زحبروم مس تزازمه أسات 36 طن كبدت زهلو مدبر تفر تشاينا مسرح هنصوتو مستزازمن 10 عامታት كم زغلغلن أب غسغاس معباله طفراوي مرمرات قوتاوي ترى كم زهلوون يجلس. تشاينا دحر 2023 بطالالا 11 طفرتنياتات زحازلا 6 منكركرات بعوت كم زون شفت زحبرو صبصابات اب 2008 ناي فلمات طفرتنياتات صاب ورحي كتعلب كم زبغعت يذكروا أبو غاندا بعصوتو 6 سنة استمزغبه موت 49 سبات لبدا كورونا فيروس ابتا هاجر كاب زخصتا وشت حدا معلت استمزغبه تزل علامه الموت مخانو مع كنازينا قاليحن مثل بدا نايتي بدلتا زفلت نفلماوان اب هندي استخست جر كوفيد 19 بزتا اساسر اب اوغاندا حدش معبل لبدا تمزغبو كم زلويم اتوم صبصابات زحبروم أبزوان زيلة بدا كوفيد 19 ناب 17 ميتات عرقو كم زلو زتقصو توم تصبصابات كابزين العليم زايد أب العلت كالات عنان مسالت اعتاتون صادق فتر كم زخونة يتنقلو أب أوغاندا طلال بكوفيد 19 يسترغفو سبات قصري لعلي 56 شح مخانيو سحبر أب أفريقيا يتهاجر بوتسوانا زنتف تكال عدنا دبسوانا أقدموا بعالم درجة كاب سرخبة بعبيتو سايز سرع مالت حادشحن 9 كارات الماس كم زرخبة تغاليهم الماس ساحتي زركبن بلوتسون مخانو بريزيدنت بوتسوانا ميكواتسي ماسيسي بعصوتو 6 سنة أب استخيرس نسرعات هابز سمع مدرة حبيرهم بعالم درجة زاقيد كاب زترخبو بلوتس الماس أب شحن شعاتي متنحم الشنا بدوب أفريقيا استرخبن 3,106 كارات كون قالوا بكلاي درجة السرعة دما اب 2015 اب سيميناو بوتسوانا استرخبه 1,109 كارات كم زخنه يجلس بوتسوانا بفريات الماس اب هاكور افريقيا قدامت يوم كبرات عزتنا الساعة استدالو زينا مسنادو نمزام كندارس زينا كدقم لكم لومي بستقبر مرمرات سونا شديشن زيكاتات بكورونا فيروس ملكافون كرقاقزن كلهم 116 دما تفانو
برسات أقرابن متكاي مريتن موقاد وكم تصرف لمعطاو نفتات كحير مصر حرشا تصوير أب زوبا ماكل نسدرا سوات لعلى 1.4 بليون نقفة بس تخفيلو أب زيناتات وصاي إسبانيا دوب كوريان كل مرياو زندنا كدنفعات السمامين ممحدار كتما موسكو سرحتنياتات كتابة صار كورونا فيروس كوشدو زجدد ممحي أوتي أبي كولومبيا بوتادرو معسكر بستخيل متقعدي ساسا شدشن سبات قصرون كيبرات عزبنا ساعة استرالو زينا ومسنادو أبزي فتسم سلام كتالكم عزيزي مسكن سعبات غرب تخطاتها الفيلم ما يجعلو مبل سمانا كفاليات كون بوغنيغن سلام